وحن سلايا هاي مسج كاجي موجود ببركة هدان تعبوا سمين كلوين موجود and مركورة وحن دول يا إياه لبك الموت كيدا هذا أفكا وح أفكا كيدا قلت إنت لا سوالف كعمل سوالف وح دشة أفكا إنك وح لا لا ولا قال وح أفكا ما لها وح لو ما قاعد تخلي حكا وح صابح وح لا نويت كيدا حكا وح صابح وح كلا marka waxaan leeyahay af bay ma af Soomaali baa ayaa fi Greece ee qolada afartu af afar bay leeyahay ula af bay weeyaan laagu wajiga kaga oromo do ay ula isku qolanahay oo qoshitiisu sida afaan oromo iyagu halkan u bay waxa lagu kala beeri waayo qolada ila qoshitigu marka waxa laagu wajiga ilaahay ku hadlay inaanu ku halka uu ka soo baxo ugu baqaan dadka qaar kale oo ku wada la joogtaan ka mid yihiin language lang erega lang hadal Faransiisku tiraahdo waa carab carab la afkalaadka waa carab marka malaa iyaguna waxay gaa lang qolo qolo tiraahdo lingue Faransiisku lang qolada language iyaguna xagga carabka dhaqaaqa ayaa yaba yaa kelo xaggaasay waa isku si kastaba ahaatee wuxuu waa afka waxa ayaa waxa soo baartay afka barka hore waxa la yahay waa karaamo ilaahay dadka siiyay waxa la bilaa aadamka oo kaliya baa had waxa la yahay halka ila wala hadlo waa nimca u gaara waxa ilaahay abuuray oo dhan bilaa aadamka oo kaliya allah taam aleedu waxa weyn karaamo gaara oo ilaahay bilaa aadamka uu siiyay weeyay inuu dadku wada hadlo وحلالا وحكلا وابوري ما هب ودب اسكو دب بحلا الى هي مركه اولين عوين كيسه تسري ها هو ربدا له مركه الى هي لمعوين كيسه شيغان اي غلدها او وحا او ابوري او ديهي او شيغان اي او لا حدليو جيكا اي انسيكا او لا حدليو اي او ليه فبأي آلاء ربكما تكذبان ما حاكو بيني نيسا غلدها الى هي بحيي ee aad isiiyay jinkii isiga uu markaa u leeyahay wuxuu ku bilaabayaa galadaha uu sheeganayo inuu bilaa aadab u hadlo inuu macaawinka uu bixiyo waxa uu qaalisa waa adab ar-rahman allama al-qur'an khalaqa al-insan allamahu al-bayan khalaqa al-insan allamahu al-bayan ilaahay wuxuu ku galad sheeganayaa inuu dadka abuuray barayna ilaa waa allah waa galada uu sheeganayo ilaahay jikiyo isiga uu sheeganayo uu leeyahay dadka waan abuuray waxaan baray ilaa waa allah waa suuf kibiya waa galada ilaahay dadka ka sheeganayo marka uu leeyahay quraanku leeyahay wa allama aadama lasmaa kullaha ilaahay wuxuu nabi aadam baray afafka oo dhan buu baray marka af laga hadlayo bini aadam baa laga hadlayaa afku waa wax bini aadamka u gaara bini aadamka waxa muhiim ah dool yar bilicsiyada afku haddu sidaa bilaada fuu gaar yahay oo ilaahay la saa u galad sheegayo leenana weydiin doono waa lamacooyin ka ilaahay bixiyo kabid yahay wala tusaluna yawma idra ala ilaahi wala leen weydiin doona lamacda hayada ilaa loo xadad ilaahay nasi tamaraha iyo xoolaha iyo laba xisaabiyo ilaahay laba xisaabtabo waaya mahadla waaya afku ku kayahay oo bilaad ku kaliyay muxuu afku qabtaa afku muxuu qabtaa guudaha wuxuu qabtaa afku waa communication waa communication waa utility waa lagu wada hadlaa mar waa reservoir cultural reservoir oo afku waxa ku qaybsan ilbaxnimadii iyo xadaaradii bilaadabka oo la baa ku qaybsan mar afku waa qalabka lagu fakiro بلا آدم كغفة ستوي هرفة ليو إمكا هداد السلاح ذا فكر وحاد كو فكيري كتا أو كليا فاكبول الرجاجة إنت كالموضة التقامة قفك فاكبول الرجيسة نافي كرام مجيرو ثكك بكاد فكريسو إن إجريسيا إن صوماليا إن هنديا إن عربيا حاصل إن صوماليا فاكبول الرجاجة من طوليليا هاي
أيوبا فيك كامل اللي جاي مركا وايرست نوبة فيك وقلب كان يقول فيك قف قصتوي نجم مدي المحا يري مركا أول رشو وقبت يا إنت حاجة بليون يلقاها سدا اللي جاي وحو أرسل يا فاك أريو أرسل يا فاك وين اللي جاي سريع أريو أرسل يا المحا يري ماشي أول شوغا أريد اللي جاي حضور أرسل يا إنت هو حاجة بليون يساك ويليو فكبل ربو أرسل يا مالك وغو ريسا ايفا كبولو ريغاسي و يوتيليتي كيو ايو استعمالو اي كالا يتك يسوسي او يبح او غرسو مركا سالو الهي المهو او غرسل مركا سا حسوس تاز اكاس كبلا بطا انا لالا اتاد اريا لحين اي ام انف فكبولو ريكو غفلان اي سمايستان ما فكرتيت او ايتا او بطاعتا وقلبك لغو فكرافو دماركو وحولي زيرو فاكبولر هدي لقيتك وهي ملاكين بعد ما كنت تعود فيها زيرو انتليجنس تقولي وهذا ما يرى حل بصر هدو خذي لها واللي معانا خلال خلاصين لها أبي يبقى وش رجل لها ويلي والوالي رتيس قتل وكي كوري يبقى هو ربي لها لو أنا بحق أعرف لما هذا عقلي هي اللي بدي بأشكو مركا أفو وقلق مهمد إيطالي بولي يعني أو مجر حضارة إيا البحر مضا إيا خورو مركة بلا آلم كسلمي وحو كسلمي بكوس حولي هاي أودا كوميونيكيشن وحيلو شرابة إلا وحي لقه فيه حضارة بلا آلم كوا لبنك وقيدارك قولا قولا دي كدن بيسا وحي كسل دريسا لبن بات كسل دريسا قول بات دريسا مركة آدل شرابته وحي كان فيه يا كله سو غارسي او يا كوسو غبليا افكار كوسو غبليا ام بحال قرو ام بحال وا ايا نسو مخاصد ادو غلو كودري البحر مدا افكار كوسبيا وحال الى بلا ادم يعني حدا سي فلايسيشن كوسبي اي او هكا كو غاري خرت وقلب خلل مسك خلل او يا عقلي يوصل خلل يا عقلي بكره قولا هو تلا بدها كلا سارينا thinking يا عقل الواجس إما كعلم I am thinking loudly وهاي وهاي بقى ليس عندي because ما كان أي مفكر إنه سنتريسير وصبر إلى هكا كبا وعوا كامل وعكان تلو ما شاءت له فكر كذا هو مين يبكى عمره وكلب ووينها أي مصبر إنه أي مفكر إنه خوف كستوري لقى بيدرين بكيف مفكر إنه ومعليه طيب وحظه يا أنا جوحك اللي كذا نسيب ترى لعين أم سيب لي فيك جلاوي أنا يفيك كي جمع مقرصة أنا قلت لك هذي المقال بايو حلقة ما تليفون قال يوم بصلوا فور ما البيتوس تكل يجي بالقيا وحظه يا غف وحظه يستاهل وارتو وحلي لها مركز وساعات مركز توصلي بعض الثالثة إلى أي عاوة مركز إلى أي تاسيا حلا يستاهل وحظه يستاهل بكون فيك كي ما بات يو أر فيك سايلر وخلص وخلص كاسر وحكاته بسم الله وخلص يا حارس يعني كمان وخلص تعال تعب هو مر على كبغلي لا يو مر على كبغلي انت بدل كبغلي مر كان لا هذا نقول نوغو تيقضي على كل ودا يقول واحد كيف في ريسو ايوب بان كبغلي لا دخل ول يو ثيك لاو ايوب بان كبغلي لا كيس يو ار يو ار ثيك سنتريسال صبر خص هو قلب كان قلب كيلو هو يالي اشعر حي هذا كيف لما أقولي يا هذا قوة سيدنا قلت راح تجي لها وقلت راح تجي معي وحدول يا إيران هل كان في رجل بابا خلاك أول خلاه وقعد يقرأ يو سجاته خلاك عنك أصلا قيمة حالة أفك قيمة حالة أي حدي أو خلاك على حالها سجاته واحد أقول له إذا بنتيس خلاك سيدنا قيمة حالة أي إنتيس أقول له خبرت هاي سجاته سوغات وحوي هذا تسدا او قروح لبدن انتي سا او سي قروح لبدن ايا لنا سوغات متج ان اذا عدا ما تي ويدي لي وحوري ما لي تسوغات ما حيو قبس